Bonjour. Dans la vidéo d'aujourd'hui, je vais procéder à l'analyse du chapitre 11 et 12 de Candide ou l'optimisme. Donc, puisque le chapitre 11 et 12 sont trop longs, puisqu'ils contiennent l'histoire de la vieille, on va se contenter d'un résumé de chaque, ou plutôt du résumé de chaque chapitre. Donc, qu'est-ce qu'on apprend dans ces deux chapitres? Que la vieille était en fait une princesse, la fille d'un pape et d'une princesse. Mais elle et sa mère furent enlevées, puis sa mère tuée avec les accompagnateurs. Mais bien sûr, ils étaient attaqués par des corsaires. Des corsaires, ça veut dire comme les pirates, comme des pirates. Et voilà, elle va être la seule à rester vivante de ce massacre, et ceci grâce à un eunuque. Nous avons dans le chapitre 12, cet même eunuque était en réalité quelqu'un qui avait connu la vieille quand elle était enfant, et il va prendre soin d'elle, mais uniquement pour bien sûr la revendre à quelqu'un d'autre. Puis elle va finir comme servante dans Issachar, et c'est là où elle va rencontrer Cunégonde. Et ici, dans ces deux chapitres, elle raconte son histoire, comment elle est de princesse, elle est devenue servante. يعني عندنا في هاد لي دو شابيتر عندنا القصة ديال لا فيي، وهنا تنكتشفوا بأنها كانت لا في دان باب يعني الباب داك البابا وفي d'une princesse. Donc la mère était une princesse et le père était un pape. وفي واحد النهار كانت هي امها هي والام ديالها تيديروا واحد الرحله بحريه، معاهم دوك لي سيرفونت ديالهم ودوك لي زاكومبانياتور معاهم، زعما داك الحاشيه ديالتهم، هما ياتاكيوهم دي بيرات في البحر، وسكيفي انهم يقتلوا الام ديالها وهي وقتلوا حتى دوك كاع اللي كانوا معاهم الخدم ديالهم، وبقات هي اللي عايشه من داك المساكر كامل. وهنا بيان سور اللي كان نقدها هو واحد الاونيك، هو واحد الخدام، والمشكله انه نقدها وإيه زعما تهلا فيها واحد من سيغتان طون، ولكن من بعد هو يبيعها لواحد شي دينيتير هكا، توكا باعها بحال اون مارشانديز، يعني باعها بحال شي سلعه. ان كان ديك الساعه تجاره البشر عاديه في داك لو سيكل 18 سيكل. ومن بعد وهي تولي الخادمه ديال داك دون إيساكار اللي كان هو لامون ديال كونيغوند، وتما فين تعرفت على كونيغوند. وهنا في هاد لي دو شابيتر تتعاود لينا القصه ديالها كيفاش من برانسيس ولات خادمه. دونك الا بغينا نحطو بعض الاسئله باش نزيدو نفهمو في هاد الشابيتر كي لا بون فيي. تو سامبلومون راه هي لا سيرفونت دو كونيغوند. وعلى حساب القصه لو شابيتر دوك ليستوار اللي عاودت في لو شابيتر 11 و 12 انها دازت بواحد المراحل مأساويه في حياتها حتى انها ولات زعما سيرفونت. Quelle fonction a-t-elle dans le conte? شنو هو لو رول ديالها في هذه القصة؟ Montrer à Candide que le mal existe, et à Cunégonde que la beauté n'est pas éternelle et qu'elle finira comme elle. يعني اش بغات تبين لنا في هذا شنو هو زعما لو رول ديالها في هذا الدور ديالها في هذه القصة، تتوري الكونديد بانه يعني لو مال، داك الالام، وباننا كاينين في واحد لو موند، كاينين في واحد العالم مليء بالمآسي. و اون ميم طون توري الكونيغوند بان شوف هي كاع كانت اميره بنت اميره، و بورطون هي كملات زعما حياتها انها سيرفونت، و اون بليس لاد يعني خايبه، يعني ان ني لا ريشيس ني لا بوتي نو سون ايترنيل، يعني لا الجمال ولا المال ما تيقدروش يدوموا. بعض المرات الواحد يقدر يكون لاباس عليهم بعد يولي
عايش في la misère. Pourquoi Voltaire consacre-t-il 2 chapitres à son histoire? علاش فولتير اختص جوج ديال الفصول لهاد لا vieille هادي لهاد العجوز. Donc Voltaire veut montrer qu'il y a beaucoup de mal et de malheur dans le monde, donc le meilleur des mondes n'existe pas. يعني بغا يوري لنا بان هي لا vieille شحال ديال المآسي عاشت، يعني داك لو ميور دي موند اللي تيضل يغني به داك بونغلوس واللي دخلوا العقل ديال كونديد راه نيكزيست با. هذاك لو موند، داك لو موند اللي بحال اللي ما فيش لو مال راه نيكزيست با. En quoi peut-on parler de mise en abîme؟ هنا de la mise en abîme c'est un procédé littéraire. اش تيعني به؟ هي فاش تيكون داك الكاتب تيعاود القصه ديالو، ولكن في هذيك القصه تيدفع بعض البيرسوناج، بعض الشخصيات يعاودوا قصص ديالهم. بحال هنا القصه الرئيسيه هي ديال كونديد، وهنا حبسات القصه ديال كونديد وتعاودات وبدات يعاودوا في القصه ديال لافيي. يعني هنا بحال تنسميو لو ريسي انشاسي دون لو ريسي، يعني قصه وسط قصه، كاينه قصه رئيسيه ولكن تتخللها قصص اخرى ثانويه. هو هذا اللي تنسميوه في لا ليتيراتور لا ميز اون ابيم. دونك هنا في l'histoire de la vieille elle représente une figure prémonitoire pour Cunégonde. prémonitoire هي يعني تقدر تكون un signe annonciateur de ce qui va arriver à Cunégonde، يعني أنها تنذر بما سيقع لكونيغوند. يعني أن كونيغوند حتى هي كانت بنت لو بارون وإن بارون، ولكن هي تبقى هي غادية تهبط في المستوى حتى في الآخر عاد تصيب راسها هي سيرفونت أولاد. فوالا ستادير هنا لا فيي توري الكونيغوند بأن هي كانت بنت أبها، ولكن يعني les malheurs du monde رجعوها ce qu'elle est devenue maintenant. Comme Cunégonde, la vieille a été séparée de l'homme qu'elle aimait. Ou comme Cunégonde, elle sera violée. Donc هذا الباساج هذا عندنا عي مقتطفات من هذيك أوجه التشابه بين كونيغوند وبين لا فيي. يعني بجوج كانوا بنات لاباس عليهم، وبجوج وقعوا لهم دي مالور، وبجوج ils ont été violés، كانوا تغتصبوا، وبجوج بداو يدوزوا من ايد لايد، ومن اشاك فوا تيتباعوا وتيتشراو، وفي الاخر عادي تمشي ديك لابوطي وغيمشي داك الجاه فاش عاشوا وعادي يوليو دي سيرفونت. دونك راه بحال تتوري ليها تقولها ها هو النهايه اللي كتسنى فيك. Donc ici, je reviens à la mise en abîme dont j'ai parlé tout à l'heure. Ce terme désigne l'enchâssement d'un récit à l'intérieur d'un autre. Certains écrivains ont ainsi présenté dans leurs romans des écrivains qui écrivent. Il y a alors histoire dans l'histoire. هي دي قصة وسط قصة. Voilà, هادشي هو اللي نقدروا نقولوا على هاد les deux chapitres 11 et 12. Ils sont très importants. Dans le sens où il nous montre les malheurs du monde بأن on peut pas être dans le meilleur des mondes possible، وحتى أن إنسان خاصو ياخد الموعظة من واحد الإنسان آخر داز من نفس التجارب، ولكن كونيغوند ما عادي تستافدش من هذوك التجارب ديال لا فيي وعادي توقع في نفس النهاية. Voilà. Ma vidéo est arrivée à sa fin. Je vous dis à bientôt. N'oubliez pas de liker la vidéo et surtout de vous abonner pour encourager cette chaîne à continuer à exister. Voilà, à la prochaine vidéo.